Shlama alaykhun arkhan mukhibbe. Iqara ilaqati idiot, tinkili alakha wa qabulokhun iwimshena. Bisharakh lakhur ziddiyan, bitqabla khibshena, tawtanut et marmi lizaya, am shadret dluyet paqadut izzawa. Paqdu kessi. ارخن مخبه مشينه تتي كلوخن بشارخ لخرز ديان بشارخ لخرز ديان كالا خا دقيق الشدقه ايقارا رخوات سهد دومتن وموات خير غوتيول Ladies and gentlemen, please be upstanding for 1 minute silence in honor of our martyrs. Thank you very much. His Beatitude, Mar Meelis Zaia, AM, Assyrian Church of the East, Metropolitan of Australia, New Zealand, and Lebanon, Dr. Hugh McDermott, Member of State Parliament, Father Binyamin Schlemon, Assyrian Church of the East, Mr. Andy Rohan, former Member of Parliament, Mr. Ninos Koshaba, Fairfield City Councillor, Mr. Sharba Saliba, Fairfield City Councillor, Mr. George Bersha, Fairfield City Councillor, Mrs. Carmen Lazar, Assyrian Resources Center, AM, representative of the Christian Democratic Party, leader and representative of the Caldo Assyrian community in Sydney, ladies and gentlemen. On behalf of the Assyrian Democratic Movement Sydney chapter, I would like to welcome you all to this dinner event and thank you for sharing this special occasion with us. Mr. Gevara Youkhana and Mr. Farid Elya have traveled from Iraq to share with us the current progress of our nation in Bit Nahr in Iraq. Mr. Youkhana is the Deputy General of the Assyrian Democratic Movement and the head of the former committee of the MPU and also coordinator of Nineveh Plain branch. Recently established Nineveh Plain Protection Unit, a military unit established to serve and protect our people in Iraq. Mr. Youkhana will inform us in general of the recent development in Iraq, establishment and progress of the Nineveh Plains Protection Unit. Mr. Elya is an Assyrian Democratic Movement Central Committee member, and he will provide us with some information regarding the recent development in northern Iraq. Arkhan Mukhebe, Tautanutet Mar Meelis Zaia, Mutrapolitat Itet Medincha, Australia, New Zealand, Lebanon, Mkalsa Kashisha bin Yamen, Itet Medincha Daturaya, Myukra Hugh McDermott, إلى هدامة تخلوبة نيو ساوث وولز أم يقرأ أندي روهن إلى هدامة تخلوبة نيو ساوث وولز الدعور أم يقرأ نيز خشابة هدامة موتفوت فيرفولد أم يقرأ شاربل صليبة هدامة موتفوت فيرفولد أم يقرأ جورج برشا هدامة موتفوت فيرفولد أم يقرأ كارمن لازر هدامة مرهط عطورايا قيومة وهدامة الشوتاسن فولتيقاية عدرناية إيتناية أرخن مخبة إيقارة قورة لقاتي يديوم تنكري لخا وقابولة قاتوخن بشينا قداها رمشة أمتناية إتقيلة شراية عمان ميقرا خلبنا طراز الزوع ديمقراطية ترايا ميقرا جيفارة زيا وأبزة مشادرة تري إلى ميقرا رابي فريد إليا إلى هدام السعتق قنطرنات الزوعة ديمقراطية ترايا
شريا العمان سخبور الأطر إسرائيلية قامت خطري شباتي وأبزي خشب تبتاوية عمان جملبن وخرطة بالديري الأطرة خائقة رجورن قابول كل خن بشينا قداها مشتوتة عاونت إيلة رمشة ومتنايا وبهي وخمورة خضانة إكريتة ومهنيانة ومريترانة وشمخ من لوي دين الخكمة خبران الخراية وقوميات تيلة قومة قطرة أوهات بتنهر العراق هدية بالطلب من مشتعلان الزوعة أم يقرأ رابي زيا اتفاقد لخة ومقرو خكمة هم زميات وقابل لكم بشينا بليشان ديمة عطرايا اتفاقد رابي Thank you. بنيوم تنخبيوي رمشال خمطاو طاو تانوث مرمي للزيا مطرابولي ايتت مدنخا تاثوراي قشيشة بنيام شليمون ام ارخن ديناتية من اثرا لوية الى جيفارا زيا خلاب مدبرانة زوعة ديمقراطية اثورايا ام لوية فريد ايليا إلى جسيتا كونترانيثا زوعة ديمقراطية ثرايا تينا من أثرا أم كل جب شوتاسن بشلا تخير ربي أمانويل سادة هاوي باسيما أنا هردي بوبصلا بقبالوخن بشينا وإتلن هيوي قد مورخ خارمشا باسيمتا مغدالي وهاوي لنخكمة مملي بريشة بريشة من طوتانوثة من لوية زوعة لوية جيفارا ولوية فريد طنعت منتن من كلوخو بشمي وبشمت باوت استراليا قابلوخو خفشانا يوانا تأدسا صورة يتلن قتويا خرمشا سودانتا ومليتا من أوتراني ومن خبراني طيماني قد شبيشي هل بتليلة أخ ندوة إتلاني أربا بيار خيالا باي بيغ متخرخ لا إنا بكريوثة تمرنا رابا قديمتا هاويتو باسيمي رابا ولا شكل من داني أخو رابا بشاناتو تيه كلوخ Thank you باسيم رابا رابي زي لدن خبرانة طيمانة أنا متخرن زي أرخن مخبة تيه من أطرة دواهاتا بخلطة من أطرة أمريكا شرية للخة سخبرة للأطرة دواهاتا اديوم أرخة للخة همون لخة لعمن ميقرانين وسترانيان إلى مشتعلانة برس خزوة أي أم بي سات خادوتها لرابي إديو شروكة عمان بشينا تيلو بطلب من ميقرا هدامة تخلوفة هدامة موت وتفرفلد ميقرانينوس باقد لخا ومقرون لنخك ما هم زمياته باقد ميقرانينوس Ladies and gentlemen, we would like to call upon Councillor Ninos Khashaba to deliver his speech on behalf of Fairfield City Council. Thank you, and shalom alochun. Would you Tom and Gibbet met Fairfield, Iga, Pachal Tahamzaman Khacha, Lishand English. Okay, to His Grace Beatitude, Madam Zaia, Metropolitan of Australia, New Zealand, Lebanon, and the Assyrian Church of the East, Hugh McDermott, Member for Prospect, to my councillor colleagues, to leaders and representatives of the Assyrian and Chaldean community, to Mr. Zaia, ABN Sydney Australia chapter, to our many distinguished guests, ladies and gentlemen. Unfortunately, the Mayor of Fairfield City, Frank Carboni, cannot be here tonight, so he's asked me to pass on his message. And he writes, on behalf of Fairfield City, I thank you all for the invitation to attend tonight. I extend a special acknowledgement to the two special guests, Mr. Gevara Youkhana and Mr. Farid Elya, who are visiting from Iraq. I welcome you both to Australia and to our wonderful Fairfield City. I wish you a great stay here and I encourage you all to explore Fairfield as there are many things to do and say here. Many things to see and do here, sorry. Fairfield City is one of the most multicultural places in the world. Residents from Fairfield come from more than 130 cultural backgrounds, with the majority of our residents speaking a language other than English. The Assyrian community is one of our many cultures that Fairfield City call their home, giving the area its truly unique identity. ZOA Incorporated's role of raising awareness of the plight of the Syrian people in Iraq is an important one, and I thank you for your valuable work in the Fairfield community. It is well known that the Syrian community has made significant contributions to the rich and unique community spirit
within Fairfield City. The Assyrian community has happily shared its traditions with us all, adding to the cultural diversity which makes Fairfield City such a great place in which we live and work. In advance of the Assyrian New Year, I also like to take the opportunity to wish you all the best in the coming year. May Zaia Incorporated continue to achieve its goals in 2016. Thank you. Thank you. Besim Raba Miagraninus, Eldaha Mamlatimana. Ladies and gentlemen, please make welcome Mr. Ninos Chania, Director of ANB SAT, to share with us a few of his words. Hi, Karagura. بتقبلك ميقرا رابي نينوس ترانيان شريه الارخ عم نديو وهمون ان اتل خبرانه طيمانه ممطيله قاتا من اطرد اوهات اوبزي من اطرد امريكا سلام عليكم بن امتي جو استراليا دزويتا من رابا رابا اورخرقتين من امريكا تين مطين الاطرد اوهات ومن تاما تيبن دزويتها بشغد سباي وببلخانة بني أمتن قد إينا الأرض أبهاتن وديو بلخانة ومنتو يجي شولانة بولوتيقاية ينجي شولانة خينة وديو دخت بغزاية بخ جيساية أخ ام بي يو دو بخ منتو يه أبند إي بخ سورة إينا دانا بيايلا بجربسخ وآشغ دا أنا دو ون يابو قد يوخون كلن كالخ برخا خيلة قد أمسخ ألو سندخ قد امسي اني اي سكيورتي اي خاطر جاموت يبيلا قد ين امسي ناشن امسي بيش يال باتت ارا ال باتت ارا ابا هاتن وب انا خبس عمد جاني تي يبن لخا ادي اجو استراليا قد ايو سوران ات اخ اي ام بي اخ اسيريان ناشنال برودكاستينج دخ اخ شما ما بيون لات كل امتنيلا قد يو كل امتن براسلا وبيا يوخ ايو سوران من استراليا دا ببصلت قد امسخ من ميقرا ولسون يونان لخا مقو يخلى ومن ديت قد انا بطلبو من كل خا بصلا ميديا بيرسون جو امتن جري ميقرا ولسون دا اه باصول تشاقلا ازل الارض اباهاتن جو اطرد اباهاتن وكل خا من دي باينو خزيلة وبنتيات وشاميلة قد ايضا تتبتايل ببصلة ميديا همزم من نوخون او طب دوز او من ديت قد خزيوله اعتقد يوخن مضيله اها الى قد بيايه من كل خاميديا خيتا هر بدا بصلت قد لقى مزومه بن شمي كل خاميديا اتلن يو ام تدين من راديو يدوق اخيان تلوزيون ستيشنز جري ازي خزي بعين دقانه ويطي سنيقياتا اغ ام تمودي اينا تاما قد خرطة امسخ صير ودخل ام تا ابيتون رابا باسيما كذا دانت كريت ديو على اخو قدي و اتلي هيبي اها يوم منتيانا اوي و جوان قديان دخت ماربن الارض ابا هات ديان بالخانة قش يبادونا و اها من دي انا بوين جاني خزيوبن ترمن دين جوان قي اوديو لخا اينا قد اها خبرانت قد جري شمخلون بشانتي لوخون خينا تبقلي بيوخون اسبرجو استراليا لويا فريد لويا جيوارا أبيتروا باسيمة. Thank you very much, Mr. Trania. We would like to call upon Dr. Hugh McDermott, Member of Parliament, to say a few words for us tonight. ميقرا هيو مكدرمت إلى هدامة تخلوبة نيو ساوث وولز أبا وبشرك عمان جو خاملة باقد. Thank you. Thank you very much. Your Eminence, it's wonderful to see you again. Thank you all very much. I acknowledge my previous Member of Parliament for Smithfield, Andrew Rohan, Ninos Kishaba, the former Deputy Mayor, also George Barcher, and other councillors who are here tonight. It is indeed an honour to come to the ADM dinner tonight. The Assyrian Democratic Movement has been such an important part of restoring democracy and building functioning government in Iraq. The ADM has come and visited me a number of times since I've been elected and explained many, many things to me in regards to not only what is happening in Iraq, but also that it's happening here in the community. I think it's vitally important that as a member of the state parliament, that we know exactly what is going on in Iraq within the Assyrian community.
The Assyrian community has gone through so much, not only for the last few hundred years, but in the last 2 or 3 years. We see so many things going on, and we need more and more support from the international community to not only build an Assyrian homeland, but to also make sure that the Assyrian people are protected, not only in the Middle East, but here in Australia. I'm looking forward to the fact that over the next year or two, up to 5,000 to 7,000 Assyrian refugees will be coming to this country. And many of them will be settling here in the Fairfield area. It's a wonderful thing to think that this country has opened its arms. And that goes beyond political parties, whether it be Labor or Liberal. We need to make sure that our fellow Christians and our fellow Assyrian neighbours' families are protected. So I'm looking very much forward to working with the government and with other parties like the Assyrian Resource Centre and others, and the AUA, the ADM, and the local churches to make sure that these people feel at home here in Australia. And when things do settle down and when the homeland is finally established in Iraq, that they can return if they wish to. So thank you all again so much for tonight. I do appreciate being here, and I look forward to working with the community in the years to come. Thank you. بسيمة رابا ميقرا هيو ما دامت أبا ونويلة شاركانا عمان جو خاممله بغزاين خكمة برسوبة لخينا برسوبة دي جو خقلة يداعة هلبة دختي طيتو يداعة إلخا وابنز قاك كل أمتا مبلخ لخيلة دي لخيلة عمان ميقرا ولسن يونان من اس بي اس راديو هاو بسيمة رابا شرك العمان وانا همونين أبزي ام يقرأ دكتور موفق ساوى عمان إلي مبقانة اسبريومة العراقية وأبزي ميقرتا مريم خامس كله خنبالة يوتوبية أبزي ميقرتا خاتن نينا مرخطانة برس قالة بخيقة رقورة أبان يبقى بلخلو بشينا وخدية وقتي لشروك عمان وهمونين اتلوخا بروغرام خخرزة متينا أباني خلت على هبيومانتي نبي تايا ما دخلوهن بشارك لخوز انتري انا بتاويلا انطلاما ملي مملقة معي من رابي فريد يعقوب اونت الى هدامة صيتا قنطرانات الزواع ديمقراطية ترايا مقرون لخا اختي بتقارن خا تشعيتا كريتا لويا فريد يعقوب إليا الى مولادة انديت الدهك شي تتألبا وتصمى وشويترى قرطيسة إلى بكالوريوس لشان مدن خاية بس صوبة بغداد شي تتألبا وتصمى وطيوشتا إلى هدامة جو باقدوت الزوعة من شي تتترى ألبا أسرة ويا لمش تعلانة تفاوى الدهك الزوعة ديمقراطية أطورايا إلى خيورة إدليشانة أطورايا جو هوبركية دهك على المدرشيات طوية واية عانت إنا هاي سكول إلى ريش الصعتة الترجمتة ومريستة دكتاوة ملبتة جو مدرشيات قربية أطرة إلى ريشة قنطر مردوتنايا أطورايا الدعور أونت إلى جهو بركية دهوك هلبت رابي فريد سيما لرابا من كتاوة بليشانا ديما خكمة من دن كتاوة إلى مدينة يوتا بيت نهرن وأبزة خكتاوة إلى رغاشة هواجس مجموعة مقالات آها إيوا بكريوتا تشعيتة رابي فريد إليا مقرون لخ قاتوخن رابي فريد بتهمزم الأهولات وإكنواثت دومتن آنت إيلاجو قربية أطرا السبب رابي فريد ويا لجو مديت الدهوك آون إيلا هما شاب شقل ياوا ويا الصورة عم كل الشلطانة دينا جو أقليمة قبوت هذا خكمة همزمياته بتمنهر قاتن بتطلبخ منه تفاقد البيمة ميقرأ رابي فريد إليا فاقد رابي
It is a great pleasure to call upon Mr. Farid Elya to discuss the current developments in northern Iraq and the progress of our nation in that region. قدياً تبقى خبيوخن أمر خير بيدانا إلى مبشمنتا قد خزايا وخد خمنيانا من بني أمتن بخاينة قو أثروات قالوثا إن خزيثة تدخى فرصوبة إلى مدرة خادوثة قدياً هل بد إديوم أهول قو أثرى قو نائث وقرب يد أثرى ديلا نائث إلى أهول لا كياناية ولا بسيمة ولا شلية هل بد من سبب كلن إيوخ قربة اليوزاعة وبذاية وخ مول برايا قو أثرة متانا مشارا همزمن بدو يومة إيوى أمرخ يومة بشمة مريانا قو تشعيتة أمتن خثتا قد أخنا قو دهوك ينقو أثرة قم قارخلة سيف ودتري ين مرن برمت سيميل دتري يوي او يومت رهيواية ودلي اسبقتل دشت ننوى قد خشون او شكلا هج دانا لي تالق من قنفاثا ان داناثا قد خزينا نقوم ذيت الدهوك الفايد ناشد بني امتن من ذيت ننوى من بغدادة وكرملش وبرطلة ومن تلكيبة وهل شرفية وهل تلسخب إينا ملية وبربسي قجدانة مذيتة نهضرة إيوخا شكلة دراماتيكاية جروبلا قد خكمة من ديانة بشيطة بدو ليلة وذخلي قدني ناشي بشلي مرقة لبشلي ريقة بشلي مرقة بخيلة من أثرواثي جربلان قد كل قنطرونا من قنطرون زوعة قنطرون مرضو تنايا سيد أذرانا بتواتد كل لوي وهدام الزوعة وسندانة بشلي ملي بدولة قد ثيل البالن اي تشعيتا مررت أم تديا اي تشعيتا ما يتشن مليثة من قنخة مليثة من دمة قبض هذا رابطه منن بمليوثة أخفى قدوث الزوعة وبرديقة منا من تقبت كوناش تقبه آتوراي كلداي سرياي قد مودي إلى لازم متفسقانة إلى لازم قد أخنا قرق تخمنخ بيه قد ممكن ماصخ خامخ المات بياشي لمن أمتن بدعثيث هل بد أهول رابع سقينا قد تري أما ألف ناشي رقلي من دشت ننوي بربز لي قوم ديناثة أربيل ودهوك وكركوك من يانا قورا قو أربيل ودهوك من يانا خينا قو بغداد إن أي بيش مبشمن تاقد خمن يانا رابا قورا أمرخ من بني أمتن أدي إن قو أثرواثة خضروانا إندينا تركيا ين يوردنا ين لونا بسبارنا قد شوقي الأثرى الداها شكلة خشكانا الدنيا رخشت خمم ريانة تخمنتن إيوا وقت كل فاسوياثا قو أثرى جويجي غبية من ترى الفوطلاثا برنفلد الشلطان بغداد جربة وقت بارخ خهو بركية قو دشت ننوي شميتن بيا إيوا هو بركية دشت ننوي إيوا وخامن دني فسقان بيش لقطي قو موتو دوزير بغداد أمرخ من حيث المبدأ شي ترى الفوخدسر قد هاو خهو بركية قبني أمتن قو دشت ننوي قبل يوم تنقى أمواثة خينت بخاينة قداها فنيثة إن ورت داعش تريل بو أربسر قم شغل بالي أني أمرخ أني تقلياثة أني موازين قد مدري ودلن خد تني خيارتا مدري ودلن تنيثة قو فسقان ديين قو يشقياثة ديين متخمنا قد إديوم ما دبرايل قو أثرى من كوتاشا انتي لقو قليمة بين قب قرذاي أمرا بي دي كي بي يو كي ين قوران ين ما برايل قو أثرى العراق بين شيعة وسنة وقرذاي ين ما دبشماي وخ قو من داني مخططات
قد اديوم اثرى بتبايش كليه الاطلاع اقليمه قبت هذا خزيلا بسقانه او بسقانه شقلخله قد ما صخامه قوم تديا الى اختي هايلا خابنيثا شينيثا بيشخميثا وانطرت بي اغدانه ولايه مجتمع الدولي سيف زون قرك هايلا خا بنيثا بيشا قانونيتا من مجتمع الدولي قد ما صخ خيخ قداها بنيثا قبت هذا مشورين انفاس عياث الدين قداها رخطة يو قد بانخلن خا خامن اس قد اخنا ما صخ بانخ قانن قرك هاويلن خيلا قرك هاويلن قيسا قد خزيلهم خكمة شكل ادية ليو جيفارا بزودة بتهمزن بخيلواثة ام بي يو اوبن اديوم ارقل الى خيلواثة ام بي يو قا مثل خاشيت الاصلي برضو دلن ترنينج و خامن معسكرات برخشيتا قد اوكو تاشا مدرة بين قليمة وبين بغداد ان اوكو تاشا مدرة بين قب قرذاية اوكو تاشا بين الامتن وبين اخن واثن قرذاية اربايق واثرة جروب الى قد لها ولن خيلة او خيلة اوبن هاوي قرك هاو صيرا ببسقانا امرخ انتي لقو قربية انتي لقو بغداد بهيبي وخ واتلن صورة اوبن شكلة الى رابا خشكانا ورابا ممريانا ان اها ترميثا اخجو جياثا اختفقياثا بي كنوشية ولاية ان بي امريكا ان روسيا ان خيادة يوروبنا ان شركة اثرواثا جروبة وخ قد ميخ الايثوثا اني خيلواثا قد ماصي دوقي دشتة ننوي وبرديق قد اوبس قانت بايش بليطا ماصي خيخ قوثرا من سبب ليلة جاي قميثة خشون تيه قمدة عن رابة خرواثة خزينا نقو أثر أستراليا ين أثرواثة بريش الدنيا أخ كله أخون إتلن خزمانة إتلن ناشي كلن إيوه بنونت خأمتا وخأيتا إينا همانيتون مقا قالوثا إلي أرخا إدنيخا نيخا بشاري وخ قداني أثرواثة قداني كنشاثة قداني مجتمعات نيخا بنيخا برده قمت لوقي وخ او خقرو يقارد اتلن من اوهاثن قال بايس شنم مدري جوجربيا اخا نسيانا بازل خقيب اخينا الى جيبت يولفنايا ان جيبت شوث اسي اخا نسيانا رابا طاوا ورابا موثران ان خامن اس ايثوثة امتن الارى ايوه وليشانن مصيلن قامتخد اسري واربشن خمنيانا رابا غورا من يالوبي منيانا رابا غورا من يالتلن ادية اينا بريقي من مدرشاثا ادلي مقريلي شان ديما اديوم ايلي ملفانا ورابيانا ومخار ودكتوري وشركة ادلن قو اثرا طلافي واربا مدرشاثا مقريخ كل ملوء بلي شانا اثرايا سوريايا من كلاس قمايا هل كلاس دتريسر يعني من اتلن سيستم مقريثة إلى من خال أطشا وبرده قلت لن هاي سكول خشون إلى خنسيانا رابا عسقة قد إديوم كل ملوءة من فيزيك كيميكس بيولوجي ماثماتيكال كل أني ملوءة مقريت لي بلشان تقانوخ بيالو خا كمايوثا رابا قرتا من خشخاثا من مصطلحات إنا شورايت كل عمليثة إلى عسقة مشوريه وخ من خمد رشتا مشوريه وخ من اصرار ابيانه اين اديوم زود الطلال في اربع ما يالو في اتلن زود الاشتاء ما ملفان اتلن قدني مدرشاثا ات كل ملوء الى بقرايا بلشان تقانن او الى خامن استد فلخلن الا قا يثوث الامتن قو اثرا بردق مدري قم هاويلا شوث اسه خويات يالو في عليمة قنطر مرضو ثنايا خويات نشي فرس خزوه فرس قاله وشركة شوث آسه تآني بسنادنا قاي ثوثا قو أثرد آوهاثا هل بدأها عمليثا كلها لما سخا قبه مرخطلا لما سخا شوث آسه مرخطلا إن هم ماشا صورا وسوكايا وفلخالا إلي قد كلن هاوخ مخذاذا قبط هذا مويلا إيثوثا كوناشت قبه شيت ترئل فو أسرة قد أو كوناشت قبه اديوم صايوخ خكمة بسقانة خكمة تخمنياثد امتن خي دخلي اوب ان خخق اخزايوخ
امرخ بيلشان عربي حكمه فاولات وايلي ان خمدي لك يانايا من سبب جروبه وقت ماطخ الدونيشن ديله بسقانن هاو خيرا ان بسقانن هاو خيرا خشون جيسن ومدرشاثن ايتاثن ايثوثن مردوثن هيايوثن وعياذن كل ابد ماصخا مخلي قدو اثرت سباري وخ قد او خلمت رأل بشنة زودة آث الإيثوثة من سبب شوفة خرايا قإيثوثا قو أثرى إلى ننمي وخابر إن لا كل خيل متوخلة قد ميغ الإيثوثة أو فسقانة ولاية قد هاويلا خشوفة قانن قو ننمي قو خابر خشون أهول تازي رابة خربة وبني أمتن بصافي قو أثروات قالوثة قبل طيبوثا من أخون ضروا أخون شرك لأخون أمن قداها مشتوثة بهي وخ قد خكمة خبرانة أو ممطيلة بشاري روثة وبطلابة وخ مبخليته لنسب كل من دي توايل قو أثرة ين ايدانا لي لتلن ايدانا قد معصر همزمخ بشرابة بمليوثة من سبب مدري اتلن خضرة قيومة أربع بيرخة بخيل دالة بشتا ورويخة بش معصيتون أو بختون شركيتون عمن بيولت بوقارة وشخلت بفناية بخيل دالة هايتون بسي ملابو بسيمة رابا رابي فريد هلبت رابي فريد هم زملة هم زميات دي كيريو ووا أنا همون رابا من برصوف وخون مهنيانا اتلبو قارة بيباقر بدنا ملوء بدنا نغزة منهرة أخشي أنا بو قارة بشوق أخلوق دو يومت خضرة إلى خندوة بشقالة لشوفة جو أوانت منمر بخشان كل اخون يتبع لت ايه الى قوم ديت فيرفولد قا شاوعت الى بتاي بخيلت عليها بش من هرخ بداها خضرة هدية بطلب من ميقرا خلبنا طرازة بتقارنا خطا شعيتا كريتا دية وبطلب لخا مقرونة قد اوباون خكمة همزمياثة همزملن بود اكنواثة كل عراق ميقرا رابي جيفارا زي يوخنا بيت يلدى دي إلى ليدا جو مديتة بغداد شيتة ألفا وطمة وشوي هلبت إلى خيانة مديتة ننوة قرطيسة إلى شقيلة ماجستير بيولبانة زروتانايا بيت صوبة ننوة شيتة سرى ألفا ويا لهداما قموت فوت هوبركية ننوة من شيتة ترى ألفا وخمشة هل شيء تترى البوطة ويلة هداما جو باقدوت الزوعة ديمقراطية أثرايا من شيء تترى البوشتا وإديوما إشقيلة لشو بعلايا أو أنت إلى خلبنا طرازة ات باقدوتا هل بات رابي جيفارا شو تبه لجرابة لومادة ورابة كونفرنسات وشو تبه لجرابة دوراشة بأهولتت أطرا وبريشايت أن أهولت خرايا برم بلتت مديتة ننوة ويرى لقو خكمة دوراشة الشوية أطرا والشوية ولاية رابي جيفارا ويرى لقو صعتا إيوخا من شتسانا الصعتا ات ام بي يو أين بشتى شتستم بردنا أهولت لصبا يقوم للكل أطرن عراق وبريشائيت لابن عمان ويا لخا شتستانا قداها صعتا إديوما ويا لخا كوردينيتا أبزي شقيلة لشوفا ويا لقو موت وات مديتة موصل هداما قا خاتر متخد أرباشنة وإديو ويا لخا كوردينيتر إشقلتا ويوا بدزبوتة أمتن من شلطانة أطرا لويا جيفارا بخائقة رقورة بتقبلنا رابي جيفارا بتمنهر لدنا إكنواثة بكريوثة جو أفرد عراق باقد رابي Thank you.
It is with great honor that we ask Mr. Gevara Youkhana to come to the stage and share with us the current developments in Iraq and the progress of the Nineveh Plains Protection Unit. Thank you. Merci. هاتو بسيمة. ميقرأ خنوات وخفوات رمشيخ طاوة. من دي قماي أمرخ بشمت بقدوت الزوعة أو كل زوعة ديمقراطية تورايا من ناطرازة وبقدوتها وهدامة ديا يوختنانت من تمنيخو ليك فشتا لي مشاركت ديخو منيني لو خرمشا ودزوت أمرخ لخو أي إلى خهيرتا خسنت قاليني هل بد كل دانت يخطلي بمبنى أمت الدياني كل دايا تراي سورياي ليلة مقصرة إلى مشوركة إلى سنيدة زبوثة أمتن قو أثرة دزوت مشارك خدشي بوت أهول تأثرة ومودي لبراية تاما وهل بد كل أخو اتلخو خبرة ويذيتو مودي لأن أهوالي بس ممكن تمرخ حكم مديانة بيو فرصة تحكي لي لخا من نيخو مختخ غزايا ومبرموية انه أثرى ليلة جواجة بوش وشاطت بيخ لأخني ليلة مسفوي لخيال ومغذوي للبن قد أمرخ إيثن خمدي بسيمة وايق وأثرى إنا أكيد أول مدي لا شاوق لن أخني بشوقخ أثرى أو تمرخ إلى خفاثة كومتا أو خمدي يدخى لسباي هذا هوايا اللي يوم أسرى جواجة أكيد برمت يدخ كلني إنه إيدنتيتي هوية الوطنية هو أخم تلقلة أخ عرقناية أخ أسرى هو أخم تلقلة بسبب أهول تامة بسبب رابة شخلا فويلة ومن دي قمايا متلقلن اوني شت بتخوا خذيه بي دي برشخلاب تريال بيطلافا انه اثر مش خلبو باش وخا ديمقراطي خا دوله مدنيه هويه دياني بلكي تويا وبش خيروثا قاودية اخ ليبراليه ان بشامه وخ ديو يوما اثر دياني براب اسباب وتغزايا خمن دي الى محاصصه خيل كوربشن خا إلى جبة أو أي تمرخلة أسلمة السياسية يعني political Islamic إن أوم ديد بش يو دجور تخني غزال لخلا آيتي لا أو شو شا أو بخلطة شوطانوثة أي طائفية أو نفس أو تخمنتا تي لم تخموني كله لا أختي إلاني السوراية لا إن كله خبو خينا أو من دي طائفي أو اللي ممطولة أثر لديو يوما تي لبراية هدخة أبدية بسبب كل أي ديارتا إلى لبارة قد دار لي طائفة يدية لشو طانوثة دية قد مخيلة خجي خيتا قد أو بايش أكيد أول من دي ليلة إثي بس من قو أسرة إن إثوى إذا واسة بص إذا واسة بصرة وزيابة ومخرزوبة قد ما تخوى ديو يوما ديو يوما تغزايا أسرة والجواجة بلكي قد باش طلاقطة باش أربقطة كل خمن دني بتمرخ له كومبوننتس مكونات أو طائفة إثنيكس بشكل على خسامة وآي مجربة مرخشة يثون ثدية قو أثرة بشامة وغبو من دي تيلي جواجات خا إنا ما سختمرخ هل بد إديو يوما كمتي للزيافة إنا يدخ كليني إنه أوى إلى قرار دولي يعني خبسقانة تولاية ليلة الصيرة بناشة أثرة تامة او من دخينا تيل جواجة بيدي أثرى إلى أي فدراليزم يعني كل هو بركية جوجا أو بيشا فدرالية هو من دي أخني بغزيثن إلى برخاش الإثوثة إلى مطلابة هادخ إذ كوتاش اللي دي خكمة من دني يعني بني أثرة عراق لبي إلي بسبب غزايا لقانيه إنه آني بيشي قو خدوكثا قو خبنيثا لما ستودي كنترول قبني ثخيتا ديو يوم هدخل كوتاشا كت قطة بيتاوت كنترول لو كل أثرة وباش بس أو أكيد أول من دي اللي ناموسايا قو دستور إيثن فدرالة العراق كله بركية أو بالزودة مصيا مخيدة بغضاذة
وتوذا على خاقليمة خريجنس غزائخ وقم خدانا انه جنوب العراق ساوث عراق الى شيعة هاما الى او مكون اتلا خلواثا اتلا يقرا ولا بنايلن مثل مديناثا ديهي وارهاد غزق وقليمة كردستان ان خمد دي خينا الى سنة عراق ايلا مشكلة قمطرست اصر خاثا هل اديو يوما سنة عراق وضع سنة عراق كنوثة سنة عراق ايلا مغزوي لان ايما بدارس عراق لانه هل دي ليل الشريا مو بيؤذي مو بيؤذي قاليه مو بيدخا او خمد كريا لاكيد تاثخ مودي بديا اخني اخ امتا اطوريتا كالديتا سورياثا اخ سوراي مودي بديا قو اثرا هل بد اخني الاخوة الرخقة من دني اهوال تيلا برايق واثرا وبلكي اخني او ضرر او دامج تيلا بياني كل نغزايا يورابا قورا بسبب ان امثال خيني اقتولي او دامج او ضرر قتلت وقنوت ومرقت وهتخمد دي نتيجة دي بلطة دي هر اني موجودين الى هر اني ايثن انا اخني او ضرر دياني بشامة وخنو أو أسرى سباقلة سباقلة من ابن أم تدين أتلن أي زدوثة زدوثة إثوثة أم تدين يقو أسرى هتخم من دي ليا ومن دي بش مزيد لي من تري ألبي وطلعثة هل تري ألبي وأربسر هل بد إثوم خيثة درقول دياني بسبب إثوان أخني خا أم تخيتي وخ خدينا خيني وخ يوخ أصلايت أسرى بسبب من أصلايت أسرى آثي طلبي حقوثة لأنه أخني خمار الدو أسرى في شوخ مخي رابا متخد شن في شوخ مخي إن أي مخيثة خريثة الثيل داعش يورابا من مريانتا يورابا يعني يقور تأليني لو قم خج بنية رابا قبل لو قم خج بنية بوليتيقة أسرة إنه دوس بدل خشو خلابا وأخني إمرخلي أو داعش تيلا ثايا إلى خا شو تمرخ هجمة خا أتاك ليلة سناية إلى سنيدة من دولياثا إلى رهواية غورا رهواية تولايا بشامة وقبلك بتمرخ أو إلى سايكس داعش بيكو أو إلى إثيا قتم شخلفلا جغرافية أسرة أديو يوما أغزايا تيجو أسرة خازت إذ خجوجة خجوجتها خطحريك جوشت الديموغرافي سن لخا شيعة لخلا هولا فراشا بياش الايزوليشن سن خشتماها شيعة لخا قرداية لخا مدخخ زدايا انه يوم من يوماني ان او اصر دياني مقسم لي فرشلي بايش قيمة لن اثنيكس بايش قيمة كدخ شاق الخشوبة بلكي اخني قالن أبخني إيو خا إثنيكس خا إندوجينوس أصلاي خد أسرة بتاولن خسامة من دو من دي إن أن فيشخ كلية لجوجيخ لتاوخ من دي تخمنتا أخشي بخ مخبخ هم مني تولن مخجبني لن من خخينا بسبب ما ريلا أن لها ويلوخ آتي بروجيكت بيشت مخجبنا من بروجيكت خاك مخيني فإديو يوما إلى الدوس إلى فرصة قاليني كل أي مرة تيلم في لبياني كل أني آي دي بيس كل أني ريفيوجيز كل أي رقتا كل أي مريثا كل بقبال لخلا إن أكيد لخ قبال لوخني بصيخي إن بس برقو لديا إذن خا تشانس رابا تشانس إذن لاني إنو تاويلا خمدي إن أو تشانس لا أثيلن قارك أخني بازخ إلي وقابخلي وما يخلى إثوثة دياني قو أثر خاقي خيتا خمدي تمرخ لأخو داعش ثيلة وداعش أكيد بآزل مشكلة ليلة قم خيث الداعش إيما بقاضي إلا إيما برقيلة من عراق ليلة أي سنايلة إلى مخطط إنا مودي بصر داعش إلى تكبرتها واستزقرتها مودي بصر داعش مودي بصر آيزس دختويا أخني أغزو عدي مقرطاي أتورايا أو شكلة تيوة قم داعش لخم خوب الدائر خاقي خيث بصر داعش أو مدي تيوة بد أمت الدياني من كل مدياني من مخيثة من تهميش دياني ليا ولا مفرصت لم شارو كل نقول شو من دي يلقب الخلا خاقي خيات التثية برداعش وبيشي إن مدياني خاقي خيات التنية وهدخا سبب جوجلن أخني قا
قد توذخ قد مشتسخ ومحضرخ قانن اي مرحلة التيلة بصر داعش خمن دن مديان تقمش تسخلا الى ان خلوات الدياني بسبب ان خلوات امت الدياني ام بيولا اخ نينا بابلين بروتكشن نينوي اتماسخ اخني رش مايث مهم زمغ بدية واكيد يضحك من خلوات خينة من بني امت الدياني لا ايوه سبب قد فالتيو قد نبقي هدخا خلوات ليه واختي بس قد توضخ ديفنس قد توضخ ستارة ليه لأختي اوه ريزنز ليلة أيخا تري قد مشو تبخ ومشاركخ قم خررتت مثواث الدياني قد لخك مخينة تاثي بالطي ديوما تمري أخني وذلن أختو إيكي توا أخني بريلن دمّا أختو تيوي توا أخني مخامخ لخو وهذا من دي إذ بوليتيقة بردوه من دي بسبب إديو يوما إي جغرافيا غزيثن إي جغرافيا بيش متيثة لو أسس دي خيلة عسكرية أن أنا مصيرش قلي بلق الدواء وأنا عسكري يوثا بل كي بلق الدواء وأنا بيشن أنا أونر ديدا زدايخ من دوا من دي بهذا غزي شو تسلد أن إم بي يو من دي خينا بشامي وخ أجد يوم تمبلت الدشت النينوي يو إشتل شو بطبخ هي من نوثة نوم تدياني تورا لا مرق بس تورا بل كي بتمرق برقلة بسبب أو عسكرتي وتاما موصل قمدانا ودشت النينوي خا قربة اشتي ألبي عسكارة من كل تخمة رقلة بخليل وخيومة بلا ما تأمري لن تام وروقو قروشو قانيخو لما أصغم خامخليخو تلا بلاشا تلاشو من دي رقلة قمنيني أخني يوم خرايخ بليطة يعني من بغداد أنا وجوانقة إيه هذا خو مشتوس عسكرواثة أخني كل بلطلة ورقلة قمنيني وكل أخني قراش شكلة خاكمي أنا بقانيها إيوه من بشمرقة ما رق عليني أنا بلاطة أخني كلية قد شابر مال والله عيب علينا عيب يعني إيه بالليني أخني بلطخ شو قخلق وقته تامة زدايخ من دوم من دي أجيت لخا خيتا هاد خبر يبياني مشتو سيوخ أني عسكر واثق قد مخامق قانيني ومشاركخ دزوت التمرخ لأخو بلكي غزال أخواني تدتي نويد لقم خشيتو بلقي ورابط بقياثة رايخ وقبني أم تدياني سنودو لن كلامو مناني هيرو لن بس قد كالخ لقلن لأنه ذا إخوة منا من ديا أخبر للجواج إخوة لأن الكل أن تيم رخلة يعني coalition forces against ISIS جواج خلية وبريش أيث أمريكاية أخنو إخوة ذا عسكر أختو هيرو لن سنودو لن إيث authorizing من إخو أو تيمري ل NDAA 3/5 إنه قد هير قبش مرقة وقد هير قعسكر العراق بيخ أمر خلق أبختو هير رولا قد كالق قد شغل خرول دياني قد أخني لبي اختاوق بس أخ مشاركانة لا إن تاوق شريكة حقيقيين قد مخامخ مثواث الدياني ومضرخ لأمة الدياني بشو بديا بسبب هولم تلقت لبوروث بخا عسكر خينا ابن أخني ما صخته دخله إن بشامه وخل إديو يوما لخزي چوم دي منه دزوته بتمرنه خو قمت اخو من اثرا بلكي خدشن ديتيل صله قمت اخو من اثرا هذا مشورين لن ماسخ تورق جو بروسس ديه او الى تكبرتا بلكي تخيل واثا قتم شو تبي جو مخررت دشت دنينو ان هل دانا چوم دي لو خزيه وخرطت غزاي جو ميديا مودي لوايا اكيد خغلطه انه اخني أخش قالا كرية من بغداد أخ سنادلن فلان دكسة ولا كلامن خم لمهم منيتو خجاي يرخ طلع صيو تريل بور بسر مبخلت خمسة سر وبلكي قام تري يرخي خوكم من بغداد قام فرين بس تري سلاري وأباني له كامل أخني إخوة مشوري طلما وخمشي ومتقبرن خمشمة وخبة تاليون وثوان ريجستر تريل بي كمتي لثا خوكمه ولما بصور من منيان الدياني ولا مرة لا بس أخو خفوش خب التاليون خرطة قام ودي يطلم وخمشي دو يوم قام ودي يطلم قد مودي لها وخخيلة راب بشكل خشوبة من دي خينا بخمزم مقبودية أكيد أخني أخ أمتا أكيد طلبخ مغذى ذي هيرتا طلبخ مغذى ذي سنتا إن دوس هل إيمي بيش خطلاب اللي هيرتا مغذى ذي وسنتا مغذى ذي قامل هاي مطلب دياني خا كلاني واخني كلن اخ امت التازخ طلبخله من خكمي خينه هاد خخني وذلاني ومفلطلن خكمنيشن اخ غزيث دياني مشوريلن
بالحماية الدولية International Protection Zone مشورين إنه مليستد مخررت المثواث الدياني وخرطة إيوة تحييد يعني مبلطة دشت دنمنا من دو كوتاشا التيوة بين بغداد Central Government بين إقليمة كردستان وننوي أي دكتا بيخ تدخل تحييد neutralizing إنه مفلطولة أبخل متخمن بدية إيك التازيمنة لو تشبه بسبب أخني رابخ ياوة دامج من دو من ديتي لوايا ليه الآن إديو يوم وماصن أنا بيشن يمنة أو بيشن تشبه هلو الانخدانة أخني أي دكتور دشت الدنوي شقلالة أوبوزيشن دية وقانونية خارصة ماصخ مختيلة واذا كل دكوات قد بيت وذي رفوراندم تاوي خاحة أول خحالة طبيعية ناشة تاوي نيخة ماصب يا والقالة دي لخة لو لخة بيشة وهذا غزي طليبه وخ انه انها هي رياثة نشاية تلمطاية من دولياثة اخ امريكا كندا يوروب انه ماطي الليني البنوم تدياني دايركشن لا يويلة خاكم خانة وان خاكم خانة في يويلة باب نوم تدياني اتلاني انجيوز ماصي هي الري بسبب رابة منها الليل مطايا بيور خدوس رابة منها إلى واي كوربشن قاودية وتلاقي لها وتغزاي أهول نوم تدياني عن يعني تيلريقة من دشت النونوي عن يعني اي دي بيز هل هديو يوما ليلة نيخة هل هديو يوما انترناشنال كوميونتي ليلة ويذا واجب ديدة هل هديو يوما ليلة مش تمرق بالدو المستوى الأدنى إنه قد ماصي أني كالي وخي وتوي علي تخمنياتي زودة بشامة وبلكي زودة من أربي ألبي كل بتة إلى ريقة خارج طاثرة عراق إلى جو لبنان وتركيا وأردن وخاسري ألبي كل بتة إلى جو أثرة بقانا دية كلها بلكي وايل أمو وطشي ألبي أمو ترمى ألبي برناشوثة ريقة بشامة وخنو ليلة مصاية ولا يعني ليلة مصاية هيور قدرني ناشي مختمرن أخني مجملا أو طلب دياني أو مطلب دياني كل قم جمخله وكل يعني كليلا كسل دية أخ كوناشد قبة أخ تجمع تنظيمات وكل يعني وذلني خا قرطة خا قريثة خا مذكرة قا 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 كل تيول إنه أني مديانة قم طلب خلا في قم أمرنا أنا قم متخرخلا بيخلا أول نيشن دياني هدخا ماسخ خيخ هدخا ماسخ ديرخ هدخا ماسخ مخامخ قانن بي أورخا قارك هي ريتو لن بسبب أخني إيوغ زبوني أو قم زبنيني قم زبني لاني دوزوثا جواجق بني مطلابي إيوخ مخويد لاني مطلابي إيوخ قرياث الممطوي لا إنا مودي ماسخ أوذخ كمان ماسخ ماطخ أقرتن بنيوم تقاليخ ولخا قتيول إلى سند الدنيا مطلابه بريشايث قتريمد يعني ومن دي قمايا انترناشنال بروتكشن مخب آثقالا من ودر آثقالا من أمريكا وضغط أستراليا ويورب قد مودي أخني مخامو أثر الدياني مخامو إبنيثة بيخ بيشة هو بركية الخمدخة لبيخ أذي تولن من يتبلكي أن بلاشة أن تيلا مثلا بلو بيرت واتخمدي لا أخني إتلن جوانقة مثلن ام بي يو مثلن خلوات خينة وذو امباور دني ناش هيرو له هلو لم صيثة بقى مغزولا لأنه أخني قتها ما يمرخلا أو من دي تيتو ياو لقى بيش مرقا هلو لبلق قالن أخني توضخ دبل دي هاتخ من دي بطلبه من غي خا أو من دي تري هو جوجة إيثن إنه جينوسايد ومتدياني كلن يضخ إلى برمتا إلى مرقتا بل كليلة برمتا أخدمة أخقطلة يوخ إن إلى بشخربة إنه بثواث نقم شو قخلا بثواث نقم شو قخلا رقلا ومدي بش هل إديو يوما إنه بقريت ولأن ناشي تمرخ أنا لتلي صورة بديرن بل كتوي بصر داعش بشخربة من تيلة هدية لا يضخ مودي لبرايا إلى شكل خشكنتا بشامي وقت مرخدخا إن مودي أن ترمد يعني أن نقايلة ليلة بس وليث الدياني إنه أخني بطلب غقاوة دية إنه وليث كل اللي تختي ولخا كتخ منيني أنا وآتي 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 قال كديو يوم فرصة تيلا تديو يوم خمنيني ماص الشاقل خقلاصة مخا متولي لخا لم تنبل تاوذلي
بسبب أخني يزدوث الإثوثة أم تدياني جو أثرة. أنا مش قلب الكرابة أكيد جو يوم ندوة دياني مصوت خرابة تفاصيل بس بين خا من دي بإنجليز بتمرنة ومخليته لي يعني أي إنجليز دي ليلة مخ إنجليز دي ياخو قم يخرى أرختي للأخ قيوم من أستراليا هي ريتو لي ليذ نختمرنة Gentlemen's representatives of official establishment Australian, we appreciate that Australians have a big role to support democracy and human rights, and also its partnership in the coalition forces against ISIS. Now we are here to carry my message, my nation message, the Assyrian, Christian, Celt and Syriac, and other minorities in the Nineveh plan. We are asking and we appeal from the international community to support us, by pushing, by support human rights in Iraq, in Nineveh plan. Not to bring the refugees, which is IDPs and refugees, in outside of Iraq and bring him to outside of Iraq, just like Australia. That's not solution, not solution. And what about the other? What about the others? How many you can bring him to here? Just like human rights, what about the other? We believe that the Australian government is not a partnership to carry, make the minorities MPT in Iraq. Our appeal is to support, to return back and give him the right to remain. This is our message. For you. Thank you very much. Basima Rabo Shkalin Mendanejo. Do some Zimlip English, Hachi? Thank you. Basima Rabo Rabbi Gevara. اتلن قوبل طيبوثا من رابي جيفارا هل بت منهرب كريوثا لدنا اهولات ستيني جو افرا وانا قمت انا متخرقة بتاويلا خا خضرة بشاقل شوفا بيومة اربا سيقومة اربا بخلت آلات آتي يرخت آتي منهرياتي بوش بتورق جو ديتلز وبشمخ هل بتم شادرة ديان ايدانت آتي لدن اطرواته الى خواليت ديهن دخ متمثلان ده امتا بيشنم قبية من ده امتا الى واليت ديهن قد آتي وسخبري وخازيل ابن عمان شمي ومشمي اللهن مدر بمارة خوي تبسي مرابا مدر خامن دي خينا بتمتخرن هل بت بأمرن كلن انا مبهراني قم طلاء اربا يوماني شمي والخن خبرة رابا بسيمة إيوة اتولا ناشخ طيبك وأطرد أطرد ري أنا دي مي قرخ لسوريا خخادوتا قرتا هلبت وشلشتا بريشايت من إيتت مدن خد أطوراية شلشلا بقشيوتا وبريشانوتا تخسيوتا مارثنيل أنا بأمرن شابقاتا هلبت اشقلتا ويولتا من كل علانة إيتا أب أني شركي أنا جداها خررت يمن الشركي أنا جداها خررت الدن خطيبة فخادوتها رابا جرت لقاتن هل بتخادوياتها إلى بداها زونا رابا بصورة إن أي خادوتها إلى تشعيتها تات خيومة بتخرخ له بأورا وبيشكتوتا قد إيتت مدن خد أطراية هما شويت له لا أخشي جو بالخانة أم تنايا إن بالخانة إيتنايا ترتنا شوية بلختة لو بقشيوتا
قد خام أهومتا قد خام أهليشانا قد خام إيتوث الدهومتا وأبز بخزاي خجدنا زونة تينا بتايا شلوشة لبقشيوثا وبريشايت جدنا أثرواثة تيول بقشيوثا وأنا همون طوتانوثة تمار مين الزيا بغزايخ أن بالخنانة شابيرة تي لبليخ اللي جداها وبركية طولة قد كل علانة إيتن شغلي أها باصلتا وأن بالخنانة وشلانانة بخيلة على بيخلو خيو مداري هاويقو أطرا بتنهرا دخمد رشياته وليشانة ديما وخامات دجوانقا هدية بالطلب من طوتانوته تمار مين الزيا باقد لخا ويقول لنا خك مخبرانه وبشمخ منه باقد كسي. Thank you. Ladies and gentlemen, recently our community rejoiced over the release of our hostages in Syria. Over 200 people were held captive. With great thanks to God and the intervention of Mar Apram Athniel, most of those captive have now been released. We would like to call upon His Beatitude Mar Meelis Zaia to elaborate on this great development. Thank you. Thank you. Thank you so much. Before I say a few words in Assyrian, I would like to welcome Mr. Hugh McDermott, MP for Member of Parliament for Prospect, and also Mr. Colin Broadridge, Mr. George Abraham representing Christian Democratic Party, and Mr. Andrew Rohan representing the Liberal Party, and also our beloved Ninos Hoshaba representing Mayor of Fairfield and members of councillors George Barsha and Sherbel Saliba. Mr. McDermott, on behalf of the Assyrian community, I know you're one of the members who worked very hard to promote and support the cause of the Christians in Middle East, especially the Assyrians in Iraq, Chaldeans, Assyrians, and not only you, but with much appreciation to the current government and the previous governments, state and federal, for their continuous support of the Assyrians and Christians in Iraq to protect their human rights, their properties, their existence in their ancient land of Assyria. Thank you so much on behalf of the Assyrian community. God bless you. أديو بين قبل مشينا بشمت إيت مدن خد عطوراي وكل قليريقي وكل هدامة قام يقرأ جيفارا زيا وم يقرأ فريد إيليا أني تينا قيموت الزوعة ديمقراطية عطوراي بدها تفقتي قا أطرد أستراليا هل بد قبل طيبوتها ربطة إتلي من جبا ديمقراطية تورايا قداها تشيت قاتي فرسوفايد قد هاون شريكة عموخن أبز بغداية بنتي هم بغزاية قيومة شو تابوياتا وشو تاسا وجبا أمتناي قلطيقاية شو تاباية وعاودا جو برسقالي وبرسخزبة كل دين عمم مشينة تنتية باها ليلة أخت شميلي وأخت تمل هم زمالا ميقرا جيفارا بالضايخ قد أمتا توريتا بواري لاجوخا زونا رابع أسقى ها منشي تتري ألب وهل عادية هولطت مدنخا لنا يابن يولتت لبا وبوياء قد قشقخ الخطاع ضعتد بارانا وموترانا قا عمن عطورايا ين أخنواتا كلداي وسورياي كل مشي خاي دينا بخايا جو عراق إنا هذا إديو بغزايخ قد لاخشي جو عراق إنا جو كل مدنخا دزوتا مشي خايوتا وكل أني عمي عتيقي أني دينا بيش مشيخي الأطرد بتنهرن وأطرواتد مدنخا بألف تشني إديو بغزايخ قد في أشيل مخيا إقري من بث معمرد آوهاتن بربزة جو كل أطروات علمة
خكمنا عروق جو لبنان جو سوريا جو أردن جو تركيا جو دكان خينة وبوارا جو خكمة سخيات رابا رابا ماريرة وخشانة قوميات تويلون جو خابر يو مبشمانة وبتخلون قاتن خطر عخاتا خكوتاش خاتا بخشاوخ وبغزايخ قد ليلي يا من جرأة قخا ضعت السباي قعمن طاما سبب آها تغبقرايو the Islamic fundamentalism as يقتت آها بناطيقايوتا مش المنتا تيلا بقيامة جو معروة خامندي رابا قريباي لو خامندي رابا جزانا وممريانا قد عمن قشقتو هدية لضعت ويتلا قشوق لرابا به الشاروتا وبالضاية لقد خضعت ليلة رابا بسيمة إلا إن خاشخلابها جميرة هاوي خاشخلابها جميرة هاوي قد برناشا الأرعى يطي وبرمه قد ليلة أخشي آون بنوشو بخايق وأطرى إلا إتن ناشخين بخاينا وكل إينا بريتد آلها وكل بيشنا مشيخ لدي أرعى ممكن من قمت آون زهاوي وطامة بداها يصورة إيقارة يصورة مرخمانوتا يصورة يولت برست قا أخونه برناشا جو أطرى قارق بيشا يولتا وآها كي بيشا طلبتا من شلطانة بيانو سب شلطانة لقوت إيمتة أنترمياتا اتماصي برناشا بانيلة شلطانة لت إيمتة constitution laws قانون إيمتيلون قد ناطرة يصورة وش قلياوة برناشا عم أخونه إذا أنت الشلطانة ماطي الخضرغة قد هاوي قشوقة أختي الخسامة ناشي بخشاوة قد آني ديونا من سبب إينا من توديتو يعني من شوطو لخا إتن خلل لخا إتن خامندي ليل الصباي خامندي إلى مصديانا قضعت الدو أطرى وقضعت ناشت إينا بخاية طامة أنا بالضاين قد كل قيومة إتلنج وأطرى جاروبنا خمسيتي قد رابا من قانوني اتياشي نشقيلي جو بارلمنت إيراك وبزودة قانون داي هوية ويلا وقانون قد بنوني خينا بيشي خشبني التوديت بابي خكمة قانون رابا تلينا بالخامة من زونة إسريخا ويطن قد أسرة بيرخا تيل بيتايا كل ريشانة عيطات لخا جو أطرى وكل ريشانة التوديات أخ إزيدية والصابع المندائيين المندائيين زي بقراشخ الخا دوكيمنت درانا وشادورو وخقا فدرال غوفرمنت قا ستيت أستراليا وهر هذا زي شادورو وخقا إيراكي غوفرمنت وقا إيراكي بارلمنت قد خاقي خي تقشقي مضري خاقي خي تقشقت لداق طيطتنا بشقالو إلى خامن قطيات بشقالة لها قوت برناشا مشي خايق عراق ومن دي تريزي بغزاية وقت بروبرتيز ملكاني تمشي خايق وأطرى بياشين الزبطن بخيلوات بريشة بريشة وباها تبشل مويتا قو بارلمنت عراق وخنا مخا من أستراليا وهمون كلها توراي تيولت لا برشوني عم أخنواتن كلداي أخنوات سريانية وأرمناي كل سزجورنا قد ملكانة تمشي خايق وأطرد عراق جارك بيشين طيرة وخمية قمروات الدية وبطلابة وخ من قيوم الدية انقو بارلمنت العراق قد آها باصلتا بلخي اللونا يطن بلاختن رابا الله إنا بايغ بزودة بلخيتن بايرياتة إيثاتة إنا تاما قد حقوياتة تمشي خايق لا بيشي تليجي من جو أطرت بث نهرن يرخت نبيتايا وأهشيتا إلى خشيتا عسقق أمتا أطوريتا أنا يطن سبراب شخلاب بتشقلي شوبا جو أطرخ خدريا شخلاب جو موصل ودكان خينة أخني جو معروة شمخ خبراني بتمدنخا جو نوز إنهاوي تي في تلخا ين برسقالي ين نيوز بيبرز
إن برشتيل أيضاً خاهب بخايه أني قوامياتي من دالتي لبشمايه خيتها جاوه برشتيل من شمطلم أنا بخشمن خابوشايوتا جورتا تعمن إديو الودري لمن بتنهرن يعني خيلاً بولطيقايا خيلاً زوزانايا إيقونوميايا شوتها بهايا ويلا جورا جو أترواتت جالوتا يعني إلا جو أستراليا جو أمريكا بداها جارك خا ريفرس يعني شريا خا تخمنت هويا الخرخط قد سبرت لها بيلن هما شبانخ لسبرت من داني تينا جو أترا قد أودي قاتن the impossible أنا بخشون أخنن تي وخ الودر يارك شارخ نيخا نيخا تخمون قد داخي ماسا خيرخ قاتيق وأترا قد خكمة من دني قوميات دينا قوومة وشخلاب دينا وايا تشوق اختلاهاوي داخي بتفقياتا بكونغرس ببارلمان جو ستيت جو فدرال بريبريزنتيف اخ مكدرمت وخينة قد هماشا مشميخ قالي براقالت أمتن جو أترا بتنهرن قد حقوياتا أخن ليوخ بطلابة من ديانا رابا جوري من دنيا أخنا بطلابة وخيخ أخبرناشا أطورايا بكل شو ماهد إتلن من أخنوات خينة كل عم إغدادي أطوراي كلداي سريانية وبرناشا خينا ماصي خيي بإقارة وحقويات وناشاي بشنطيرة freedom of speech, freedom of religion, freedom of thought, freedom of expression, كل أني حقويات من آلها بيشن أيوه قبرناشا لين قد برناشا لبولطي create بيدي إينا gift من God قه humanity أها freedom بداها أخنا مطلاب الدين إينا قد حقويات بيش أيوه قبرناشا جو أطرا لا بيش جو شقت الله قد إيوه second class citizen من سبب ليوه مشلماني priority قد مشلمانوتا جارك لا أخشي هويا من سبب إينا majority If you go Australia, minority sometimes rules. Minority مسائل شغلة حقوياتي من majority. أها إلى بشاري روتا ديمقراطيوتا إذن تتبقى minorities يوتلون حقوتي ويوتلا قد voice أودي قالي يويلي وشغلي حقوياتي. بداها جو أتروات مدن خاومن دي تغبطلابو قد أخنن هاوخ شوية عم خاخينا اتليل مشي خايا. حاولاً إيشو يوتا بحقوياتاً بشولانة بقريتا بهمزمتا بشتسياتي بمدرشياتي واني لنا مطلاب يقوري إيجان إديو أطوراي عم كلداي وعم سريانية بطلابينا حقوياتي جو ننوي جو مشتاخد ننوي أهلي لخامندي قد زادي منه قد خشوي قد أني ناشبت آتي وبشقلي خا أطرو بأودي خا كودتا يعني خا انقلاب عسكري بتأودي وطردي ناشي من أطرو بشاري زبطون الكل أطرد أخني أمن دي دغبط لابو قد حقوياتن جو دن دوكاني دغب خايا جاوي بوشايو تدعمن دي لبخايا جاوي وإيطد مدن خرابة سبورت بتيلا بمناخد بدانت مناخد قد يشو تيمار دن خا وهل إديو بقد يشو تيمار جي ورقي سبورت وادينا قدني تخمنياتي تقبن ومتناي بولوطيقايد بشقالينا جو عراق جو أطرد بتنهرن بقد حاويلن أو ساهمة من أرعت ماصخ إيكتينا بخايب وشايوتة عمان جاو حاويلن نطري حقوياتي ترول أودي جانيت لا خيلة من خادوكتا وتلظلم يا من خادوكتا وأنا تم المري قا ميقرا جيفارا ميقرا فريد مري أوم أنا تخمنتي برسوبيتي وأنا بخشاون ومن دي بصبيت أطورايق ومعروة أوديلي إلي قد طلبي مقوي قد حاويلا international protection لا أخشي protection بداني دينك وأرعى سبب مبشمنتي لإديو أراق بشل بولية الشوطة وتودياتي إنا إذن حاويلا international protection which is رابع جاهي مسج قا federal ممطيونا يطن جبن وشوت آسن لخا وقا ستيت ممطيونا
قد international protection قا Assyrian minorities, Christian minorities in Iraq is the best way to go. أخنا لغب طلابة من خينة قد نطري قاتن أو من دي بوش a institution, a organization اتقمتها لو شتستها لقد نطرة حقويات برناشة إيوة UN, United Nations وأنا بخشون داني لقد أتوراي وكلم شي خاية دينا بخايق ومعروة دينا من مدنخة تشاري مقوية الريبريزنتيفز ديه والجب ديه قد آها تخمنتا ات انترناشنال بروتكشن بيشا يولتا قد اني مينوريتيز دينا بخايق وعراق قد ماصي خيي وباني اخ برابر عم كل برناشة إلي بخايق وأطرد بتنهرن إن آها لا هويا ون أطرد عراق ون خلوات خينة لا مسمي بالا الداها الدني مينوريتيز أطوراي ريبريزنت وادينا خاتشعيتا أتقتا بهيومانيتي هيومانيتي تعلوق إلى خا كولتشر تعلوق إلى خا لانجوج تعلوق إلى خا عمّة ات ايوا خا من دن عمت متيل الشتسيات اصلاي وقانوني ومريستد خيوت ناشيتها من اكد ومن بابل ومن نينوي بداها هيومانيتي تعلوق لا ليلا اختي اطورايا بتلاقى وتعلوق الا هيومانيتي بجانو ناشوتها برناشوتها تعلوق لا خا من استخص اصلاي وانقاي ات قريالا جانو ات يطالا جانو برناشوتها يطالا جانو اخمجد برناشوتها ايضا بتلاقينا بشارنا طراي لشانه تخصي مردوته همانوته ايتوته من يعني اها الى خا خساره رابا جورتا قا كل عم وامات الدنيا بشينه تنتيه واتلي هيوي قد بيشتوخن لخا يدني يدها مدخل كريا هوي من تينتا وكل بالخانوخن مريا بارخلو هاوي عموخن ساندلوخن وشلامن وصلواتن بركاتن قي كل بنونا وبناتن واخنواتن دينا جو أثرت بتنهرن. Thank you very much. God bless you all. كسي هاوي تبسي مرابا قداها مملة ديوخن بكريوتا من هروخ بوت أهولته وقوبل طيبوثا من باقذوث الزوعة ديمقراطية أثورايا بريشانوث التلبت ترابيون آدم مقروة خوبل طيبوثا قاتوخن اديو ويلوخن شركان عمان قداها رمشاوم تنايا ومن هروخن الخكمة نقزة بتقوم تدين ومدري مقروة قوبل طيبوثا قا كل برصوبوخن قبن شوتاسا قيوم دين شوتاسا قبن عدرناية ومتناية يدعاية برصوب خير لخ مخورة كل تيلو شروك له عمان هدامت برلمان هدامت موت فوت فيرفولد كانسلرز كله خن هويتو بسي مراوة شروك له خن هما شويتو سندانا قبل خانة ومتنايا بخيلت على هاي الصورة ديا بش خل نخلة قد ما تخل نيشا الله يدينا ونيشا إلى زبوتة أمتن جو أطرد وهاتن بتنهرن هويتو بسي كله خن و good night. Thank you.